جلدی گنجا تون، 10 روپے باکلک بدے گوں، جلدی بدے، بلے منی پت روگے کارا۔ پیسہ ہیں دے۔ ماسی گنجا تون، من 500 دیگے گونے بلے۔ سوب سرا ترا 500 دیگے گونے۔ چولے گتا 10 روپیہ۔ گون ترا 500 دیگے۔ زیر وتی 500 دیگا۔ دے منی چولیا۔ ماسی گنجا تون، منی پت شدا میری کارا روگے۔ بمراتی پت۔ تو منا وام بدے، من ترا دیانے۔ وام شما ادا کئے۔ برو ادا چے۔ او ما روگاں، روگاں۔ تئی کرا من نگراں۔ مرواں آمیتگا گراں۔ ہمشکا تئی کرا مردم نگراں۔ برو گرک بے۔ مگراں بات۔ برو۔ حبیب اللہ۔ یکے ہمیں منوسے آوا سوب سرا کہتے، میں دندا۔ سوبی گنے یک گراکے بھی نیتکا۔ دور بھی میں آ جی۔ ہاں گنجا تون، تو سوبے سرا چو روکے، باکلک زانا چنا دگہ نہلتگا؟ تو نزانے، تو دنینگا ہچ نزانے۔ مردم کایاں، سوب سرا وام کنا، انگا منی چولے، باکلے ٹیرا۔ بلاما۔ جی۔ او بلاما۔ بگوش۔ پیرکا زاتا۔ یہ پیرک بھی زائے گا دیر نہ کن۔ وائے، چنچمی لاپنی بارے؟ سیمی لاپنی، ہنی زاتگی بیتگی دو ماہ ساریا۔ کٹ داں؟ تو کٹے گپے؟ اے انچیں ڈبلا داں، انچو گول کاں، تو نگندے بھی گولا۔ کارنلا شٹا جاں، ڈائریکٹ تو کار رو۔ انا بلاما، اے ورگے کٹاں گوشگیں۔ بلاما۔ جی۔ تو برے پیرک لیمارا کش۔ وائے، سوارز دگہ میسیا بھی کشگوں۔ گڑا برے ازیل بھی چارے، بلکہ ازیل بھی در کئے۔ ازیل لاپا مرتا۔ من گڑا نہ کشیں کم بات کہ میسی سوت کئے میسی، من میسی سر انچو بھی زار کئے۔ برے بلاما کشی۔ وائے پیرک لیمار بھی داں۔ وائے ٹن ٹن۔ پیرک مئے پسے نامے۔ ستکگ سر۔ اے منجلا چست کن گرک بئے برے تئی پیرک سپا کنے۔ پادا۔